السلام علیکم گومل، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اے ݙیکھ، اے تاں کپ نظر آندے پئے ہن۔ کݨک وݙیندے ٻیٹھے، چاہ پیتی تے، چاہ پی کے میرا بلکہ ملیر چاہ پیندا ٻیٹھا۔ ملیر پیندی ٻیٹھا۔ ہیں؟ پیندا ٻیٹھا۔ حسن چاہ چا آئے تے ملیر میرے چاہ پیندا ٻیٹھا، لیکن میں چاہ پی کے میں سگریٹ بھکھائی ٻیٹھا۔ سگریٹ پیندا ٻیٹھا، میں کہ سگریٹ پی کے بلکہ کݨک وݙیندے پئے، ویسے ہی تے بنے تے لمبے تھئے پئے۔ بنے تے لمبے تھئے پئے نا۔ چیل جواب ݙے ڳئی، ہیں واسطے چیل سدھی کریندے پئے۔ بچہ ہݨ کے ودا ہے بس۔ ہک ناں ہے، ایݙے پروں شہزادہ آیا ٻیٹھے وے۔ حسن شاہ آہدے، تہاݙے کولوں کݨک نہیں وڈھیندی، میں وڈھیساں کݨک۔ میں کہ چلو، ایہا ہمت ݙکھا۔ کیوں ملیر؟ جی ہاں۔ سگریٹ پیݨا تاں بکھا پی ڳئے۔ سگریٹ ہک ݙیو میکوں۔ اچھا۔ سگریٹ ابا بھل آئے، ہݨ ویندا پئے گھنݨ۔ چلو کوئی ڳالھ نہیں، سائے یعنی کہ نا، تے تساں جیڑھا نا، اوئے کپ بھنیندے آن یار چھوہر۔